ہاں ویور، تہاکوں پودیاں وغیرہ دی اپڈیٹ ݙے گھناں۔ اے جیڑھے نا کل رادھے نے، تاں ماشاءاللہ تاکہ اے جیڑھے نا پودے وغیرہ ہیں سائیڈ توں رادھے نے، ایندی مدرسے دی تعمیر جیڑھی ہے، تعمیر دا کم شروع تھی نا تئیں اے پودے کافی زیادہ وݙے تھی ویسن تے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد شہزاد، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل شہزاد چولستانی۔ اور میں آیا ہویا پنچر آلی دکان تے، کیونکہ میݙا ولاگ دا آغاز اتھوں ہی تھیندے، کیونکہ ساݙے مطلب کہ مین پوائنٹ ہے، چوک ہے، جتھاں مطلب امنوں، تھوڑی دیر ریسٹ وغیرہ کرنوں تے ولاگ دا سٹارٹ ہی میں والا اتھوں کر ݙیندا رہندا۔ تاں سین ایویں اے چیک کرو، میکوں ݙنگ ڳیا اتھاں ماکھی تے میݙا تھوڑا جیہا منہ تہاکوں سڄایا لڳدا پیا، توں آکھیں پتہ نہیں کوئی کیا چیز ہے، لیکن منہ ہیں واسطے سڄایا کیونکہ ماکھی وغیرہ ݙنگ ڳئی ہے۔ تاں موٹر سائیکل تھوڑا جیہا پنچر، میں آکھیا چلو پنچر لوائی آواں، تاں ولاگ سٹارٹ کرنے پئے آں۔ ناصر بھائی، ہور سݨاؤ؟ ٹھیک۔ طبیعت شبیعت فٹ ہے؟ دعاواں۔ اے دعا ہو جاندا آرام دا پے۔ ٻیا طبیعتاں فٹ ہے نا؟ ٹھیک، فٹ ہے۔ مویا مویا کیوں لیندی؟ کہنا سر، مر تے لیندی، مر تے۔ تے ویور، اڄ دا مزیدار ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے چینل کوں سبسکرائب کر گھنو تے ول کرنے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ تہاکوں واٹر نظر آندا پیا ہوسے، او دو توڑی۔ اے نا اساں کیتا سے صفائی تے کل نہر آ ڳئی تے اڄ پاݨی نال فل تھیا کھڑے۔ تھوڑا جیہا نا مطلب کہ ماکھی وغیرہ جو ݙنگ ڳئی، ہیں واسطے منہ وغیرہ سڄا کھڑے، تاں ہیں واسطے تھوڑا جیہا ولاگ وچ میں ابسیٹ فیل کرنا پیا۔ تہاکوں چہرے توں وی نظر آندا پیا ہوسے کہ ہک سائیڈ مطلب کہ زیادہ موٹی، ہک سائیڈ زیادہ چھوٹی، تے ایویں تھوڑا جیہا سیڈ فیل کرنا پیا۔ اے والے درخت ہن جیڑھے کجھ اندھار وغیرہ دی ترٹ ڳئن تے کجھ جیڑھے اے پودے ہن چائنا والے ݙو کھڑے ہن تے انہاں کوں پاݨی وغیرہ نہیں ملدا پیا، سب انہاں دی گروتھ جیڑھی رک ڳئی ہے۔ کیونکہ ویور، اے والا جیڑھا چوک ہے نا، اتھاں مطلب کہ دکاناں وغیرہ، اے زمین اپݨی ہے تاں اتھاں دکاناں وغیرہ بݨسن، تاں اے چوک کوں آباد کرنے پئے، ہیں واسطے میں اتھی ڈیلی آ وینداں تے ولاگ اتھوں سٹارٹ کر ݙیندا۔ تاں اڄ تہاکوں اپڈیٹ ݙیندا، مطلب کہ اے والی جگہ تہاکوں سامݨے نظر آندی پئی ہوسی، اتھاں پڑھدا پئے مدرسہ ماشاءاللہ۔ تاں اتھاں دین دی تعلیم درس ݙتا ویسی ماشاءاللہ، حالی تیار کائنی تھیا، فی الحال جیڑھے نا مٹی وغیرہ پئی ہے، تاں اڳے تے بݨسے مدرسہ ماشاءاللہ۔ تاں ایندی اپڈیٹ ݙیندا، تاں کل پودے رادھا نے، تاں ڄلدوں پودے ݙکھیندوں کیا سین ہے۔ ساری زمین تہاکوں بالکل ہی فری نظر آندی پئی ہوسی، اوندی وجہ اے ہے کیونکہ پاݨی، نہر دے نال زمین ہے، تاں کلر وغیرہ تے اتھاں کوئی فصل وغیرہ نہیں تھیندا۔ اتھوں لا تے نا اے ساری تہاکوں جیڑھی مٹی نظر آندی پئی ہے، اے جگہ مدرسے واسطے، تے اتھاں مٹی وغیرہ پا ڳئن، تاں ماشاءاللہ اتھاں مدرسہ ٻہوں جلد تے تعمیر شروع۔ کافی زیادہ گرمی دی وجہ توں نا اے ٻکری مطلب کہ سکدی ویندی، کیونکہ گرمی کافی زیادہ ہے۔ السلام علیکم راج صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعتاں فٹ ہن؟ اللہ کرے سئیں وسدے رہو۔ ہاں ویور، تہاکوں پودیاں وغیرہ دی اپڈیٹ ݙے گھناں۔ اے تہاکوں ہکی لائن پودے نظر آندے پئے ہوسن، اے جیڑھے نا کل رادھے نے، تاں ماشاءاللہ تاکہ اے جیڑھے نا پودے وغیرہ ہیں سائیڈ توں رادھے نے، ایندی مدرسے دی تعمیر جیڑھی ہے، تعمیر دا کم شروع تھی نا تئیں اے پودے کافی زیادہ وݙے تھی ویسن تے تاکہ جیڑھے مزدور ہن تاں انہاں چھاں دی وغیرہ تے اونویں ہی ویسے چھاں ݙیسن اے پودے، لیکن جیڑھے مزدور ہن نا تاں او وی ہیندے وچ تلے ٻہسن، کافی زیادہ چھاں تھی ویسے، جیڑھے طلبہ ہن تعلیم ہیندے چھاں دے تلے ٻہہ تے تعلیم گھن سڳدن، کیونکہ اے جیڑھے چائنا دے پودے ہوندن، انہاں دی کافی زیادہ گروتھ ہوندی ہے، بڑھوتری، مطلب کہ جیڑھے انہاں دی گروتھ ہوندی ہے نا، کافی زیادہ جلدی گروتھ کریندن بنسبت انہاں پودیاں دے۔ تاں ماشاءاللہ کل اے پودے رادھے سے، تاں پاݨی وغیرہ the system اتھوں ہے۔ اے ݙیکھ سڳدو، باقی حالی مدرسے دا کم شروع نہیں تھیا۔ اے والی پل وغیرہ وی بݨ ڳئی اتے، کیونکہ تہاکوں واٹر نظر آندا پیا ہوسی، پاݨی والا واٹر ہے، تاں ایندے اتے پل وغیرہ وی بݨ ڳئے تاکہ اتھوں گزرݨ وچ آسانی تھیوے۔ تاں اڳے تے تاں ماشاءاللہ مدرسہ تعمیر تھیسے۔ اے فرنٹ لک ہے، مین روڈ ہے، تے اے سامݨے تہاکوں چوک نظر آندا پئے، اتھاں پنچر وغیرہ دکان، باقی وی دکاناں بݨݨ شروع تھی ویسن، لیکن اتھاں مدرسہ بݨسے، تھوڑا جیہا دور ہے۔ میکوں نا سب توں زیادہ ارمان انہاں پودیاں دا، کیونکہ وݙی محنت نال رادھا سے، کافی زیادہ پودے ہن، تاں ہݨ بقایا صرف چار پنج پودے بچے کھڑے ہن، باقی جیڑھا کوئی ترٹ ڳئن تے کوئی جانور وغیرہ کھا ڳئن تے کوئی مطلب کہ اس قسم دا سین تھی ڳئے۔ اے والا چوک ہے، مین چوک ہے۔ اے چوک دا حالی ناں ڈیسائیڈ نہیں کیتا سے، لیکن میݙے جیڑھے مطلب کہ میݙے خیال وچ آندا پئے کہ اے چوک دا ناں نا ٹی چوک رکھݨا چاہیدا، کیونکہ اے اس طرح دی روڈ بݨی ہے جیویں مطلب کہ ٹی ہوندے انگلش دا لفظ، تاں میݙا ذہن وچ آندے کہ اے چوک دا ناں نا ٹی چوک رکھیا ونڄے جی، کیونکہ اس طرح اے جانب توں روڈ آندی پئی ہے، تاں ایویں دی پئی ہے، اے مطلب کہ اے آلی، اے ٹی بݨدے۔ تاں مدرسے دا ناں ہے ماشاءاللہ مدرسہ عربیہ سعدیہ فریدیہ تجاوید القرآن۔ ناصر بھائی، گرل فرینڈ نال ڳالھ کردے پیو کی؟ ہاں، پھر کیندے نال کردے پیو؟ کسے نال نہیں۔ نمبر نہیں لڳدا، معشوق دا کال ملی کھڑے، نمبر نہیں لڳدا۔ ویورز، اے ہے ناصر پنچر والا تے ایندی شاپ ہے، رکشے وغیرہ تے آل سسٹم اوکے۔ چولستان وچ کسی وی جگہ تے، مطلب کوئی وی جا تے اگر کوئی ٹریکٹر تہاݙا، موٹر سائیکل، گاݙی، ٹرالی، کوئی چیز وی پنچر تھی ونڄے تاں اوندی سروس اویلیبل ہے 24 گھنٹے۔ ایندے رکشے دے نال سارا سامان ہوندے۔ تاں ناصر بھائی the number میں ذرا اتے تاں ݙیکھ، میں تیݙی پروموشن کردا پیا، توں ݙیکھدا ہی نہیں۔ ناصر بھائی the number میں تہاکوں نظر آندا پیا ہوسی، نال نمبر ݙے ݙیساں۔ اگر کوئی چیز تہاکوں مطلب کہ مسئلہ سکدے، ٹریکٹر دا پنچر وغیرہ لا، کوئی وی مطلب کہ پنچر دے متعلق کوئی وی ہووے سسٹم، تاں ہیندے نمبر تے رابطہ کرسو، اے تہاکوں خدمت دا موقع ݙیسے۔ میں نا پہنچ چکیاں، اے کپاہ ساݙی چݨیندی پئی ہئی۔ تاں الحمدللہ کپاہ ڳئی چݨی، ہݨ کپاہ ڄل تے تولیندے ہاں۔ ہاں، کپاہ تول تے ولا تہاکوں ولاگ وچ ملدے ہاں۔ موٹر سائیکل میں اتھاں سٹینڈ تے لا تے کھڑا کر ݙتے۔ کافی زیادہ عجیب لڳدے نا، اے سائیڈ سُڄی ہے۔ اے سب ماکھی دی وجہ توں سے، اگر نہ ݙنگیا تاں اے سائیڈ بالکل فٹ ہووے۔ پہلی وی وار کپاہ تول گھدی ہے، تاں کپاہ تول وی گھدی ہے۔ کپاہ ماشاءاللہ راکھ چا تے وی ڳئے۔ ہاں، ویور پاݨی ݙیندے۔ ہݨ ٹھنڈا آ ڳئی ویور۔ بائیک کھڑی اپݨی او۔ تاں ہݨ ویور کم سارے نبیڑ گھدے، ہݨ ڄلدے پئے گھر دو واپسی۔ ویورز، اے والے داݨے ہیں واسطے کھنڈے پئے نے، کیونکہ انہاں کوں نا مطلب کہ ڈرم دے اندر نا لڳ ویندی ہے بیماری، تاں تیز دھوپ تے مطلب گرمی دے وچ نا اگر انہاں کوں کھنڈا تے اگر پسا دھو تے اگر سکا ݙتا ونڄے تاں انہاں دے اندر جیڑھی بیماری ہوندی ہے او ختم تھی ویندی، ولا داݨے بالکل فریش تھی ویندے۔ جی تو ویور، میں ابھی اے تہاکوں ݙکھاوݨ والا ہاں کہ اساں کتنی مشکل نال ویڈیو اپلوڈ کریندے ہاں، بݨیندے ہاں تے اپلوڈ کیڑھی جگہ تے ہاں تے کریندے ہاں تے کتنی دیر لڳدی ہے۔ اے چیک کرو، اے ہک کھولا ٹائپ بݨیا، مطلب کہ سنسان کمرہ ہے، جیندی حالت ݙیکھو، ݙیکھ تے تہاکوں پتہ نہیں کیا محسوس تھیندا پیا ہوسی۔ اس جگہ تے سامݨے آ، اے سامݨے بݨی ہوئی ہے، اس جگہ تے اساں موبائل رکھیندے ہاں۔ اتھاں انٹرنیٹ سپیڈ کجھ بہتر آندی ہے، تاں کافی دیر سمٹ دے بعد ویڈیو اپلوڈ ونڄ تھیندی ہے، وݙی مشکل نال اپلوڈ کر تے اساں کریندے ہاں۔ تاں اے کمرہ کوئی سین ہے، ولا وی تساں ساݙی محنت کوں نہیں ݙیکھدے پئے ہاں۔ Welcome back جی ویور، ٹائم کافی زیادہ تھی چکے، تاں میکوں آ ڳئی نیندر، تاں ہݨ ولاگ اجازت تھی چکے ہاں۔ کجھ آکھݨ چاہندی؟ کیا آکھیسیں؟ کیا آکھیندی؟ آکھ، آکھ، آکھ ویور دے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ ݙا کنی آمدا؟ توں آکھ وے۔ ویور سبسکرائب کر ݙیو۔ ݙے نکے نکے ٻال ہی سفر چا کریندن۔ تاں ہیں ولاگ دا کریندے تھے اینڈ، ول ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ولاگ ہے، تب تک کے لیے اللہ حافظ۔